السلام علیکم دوستو، کیا حال ہے؟ کیسے ہو؟ ٹھیک ہو؟ امید کریساں سارے دوست ٹھیک ہوسن۔ اللہ پاک سلامت رکھے، خوش رکھے۔ اساں آکھے تھوڑا جیہا میں ولاگ بݨاؤں چا شارٹ کٹ، تے دوستیں بھراویں کوں ݙکھا ݙیوں۔ تے ڳالھ ہے ایویں، تساں سمجھو جیویں۔ اڄ خیر دا ماہ رمضان شریف دا جمعہ مبارک ہے۔ سارے دوستاں کوں جمعہ مبارک وی تھی ڳیا۔ تے اساݙی مجبوری ہے، اساں روزی تے ہوں، مزدوری کریندے پیوں، تے اساں جمعہ نہیں سے پڑھ سڳدے۔ تے ٻہوں دور ہوں، کیونکہ کوئی مسجد کائنی اتھاں نزدیک۔ اساں ایں ٹائم بلوچستان ہوں، جیویں کہ تہاکوں پہلے پچھلی ویڈیو ݙکھائی ہے تے جمعہ، اپݨا، پچھلی ویڈیو ݙکھائی ہے تے بلوچستان دی۔ تے ولا اساں آکھے بھراویں کوں ݙسا ݙیوں۔ تے جیڑھے دوست جمعہ پڑھݨ ویسن، ساݙے حق ضرور دعا کریسن۔ سارے مسلمانیں واسطے، دنیا تے جتنے انسان ہن، مسلمان ہن، سب واسطے دعا کریسن۔ تے خیر دا اڄ آخری جمعہ ہے۔ تے ڳالھ ایویں، کیمرہ مین ہک منٹ اتھاں ہی کھلو۔ اچھا، ڳالھ ہے ایویں ولا اساں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اتھیں بلوچستان جتھاں کھڑوں، جتھاں مزدوری کریندے پیوں، تے ساݙے حق ضرور دعا کریسن ہر مسلمان تے۔ ایں دنیا تے جیڑھے مسلمان ٹر ڳئے ہن، انہاں کوں اللہ پاک بخشے۔ اور ضرور ہی جیڑھا نا اساں آکھے بھراویں کوں ݙکھا ݙیوں تھوڑا جیہا ولاگ، تے بھراویں کوں ݙکھا ݙیوں اساں مزدوری تے ہݨ کھڑوں تھئے۔ تے ساݙے نصیب ہے جمعہ کیونکہ کائنی، تے اے اللہ پاک قبول کرے ہر مسلمان دا وی، اساں وی دعا کریندے ہیں، ساݙے حق ضرور دعا کریسو، ولا ولا آہدے پیوں۔ تے دعا میݙے واسطے وی سپیشل کریسو۔ ہاں۔ اے ہݨ ݙیکھ گھنو سئیں بھراوو دوستو، اساں آکھے اے وی ݙکھا ݙیوں تہاکوں، اے مشینی، اے ہݨ اساں اے کرے نال لیندے پئے ہیں، ولا اینکوں جیڑھا نا ٹریلا آیا کھڑے، ول لوڈ کریسوں، اے ولا اینکوں کھلیسوں، مشین کوں ہک ہک ایویں علیحدہ کریسوں، جیویں اے علیحدہ تھئی پئی ہے، اے ہک ہک گاڈر ایویں علیحدہ کریسوں۔ تے اے ہے ڳالھ ہے، ایویں اساں ایں ٹائم بلوچستان ہوں۔ بھراوو دوستو، اساں آکھے دوستاں کوں شارٹ کٹ ویڈیو ݙکھا ݙیوں۔ تے اے سئیں ساݙا کم ہے، مزدوری اساں اتھیں کریندے کھڑوں۔ ہاں، اساں ولا اے جناں نا تہاکوں پتہ ہے، ساݙا ولاگ ہوندا سرائیکی وچ ہے، تے اردو وچ کائنی سے الیندے، نہ پشتو وچ، نہ سندھی وچ۔ تے ڳالھ ہے ایویں۔ تے اے جیڑھا ہے نا ݙیکھ گھنو سئیں، اے اساں زیادہ نسے ݙسیندے کہ ہاں، ولا تہاکوں ݙسیسوں بھلی کیا شے ہے۔ تے اے جیڑھا نا اتھوں مشین اے لڳی کھڑی ہے، ایندے وچوں اپݨا گیس نکلدے، تیل نکلدے، ولا خطرناک گیس ایندے وچ، H2S gas ہے، ٻہوں زہریلی گیس جیندے وچ آکھی ویندی ہے۔ اے ݙیکھ گھنو مشینی ساری۔ اساں آکھے دوستیں بھراویں ݙیکھ گھنو، ساݙا یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، ضرور دوستیں کوں شیئر کریسو، تہاݙیاں محبتاں ہوسن۔ اے سئیں اڄ جمعہ دا ݙینہہ ہئی ساݙا، اڄ ہاں واتی تھئی کھڑوں سا، اڄ جمعہ ہی آخری ہے۔ دل ہی وݙا ہئی لیکن مجبوری ہے، نہیں سے پڑھ سڳدے۔ ہاں، اے ہݨ مشیناں لیندے پیوں، نیکسٹ ویڈیو ولا تہاکوں ݙکھیسوں۔ ہݨ اللہ حافظ کریندے پئے ہیں، اللہ سوہݨے دے حوالے، ول ملسوں، زندگی رہی باقی، محبتاں ونڈیسوں۔ اے ساݙا پٹھان ہے، اپݨا کوہاٹ والی سائیڈ دا، شکر درے دا، ٻہوں زبردست اور ہے بندہ خطرناک، لیکن کم تے ایویں پوندا ہے، ایویں پوندا ہے، بس نہ پچھو حال۔ مشین کوں کلھے چا چیندے، ہک ہی مشین کوں۔ ڄݨا تکڑا ہے، ٻہوں پہلوان ہے ماشاءاللہ۔ اساں اینکوں وی وچ گھنوں اپݨا ویڈیو وچ۔ ہاں، کیویں؟ اڄ جمعہ ہا، نصیب وچ کائنا ہے سئیں۔ مزدوری کرݨی ہے۔ دعا ٹھیک کریسن ساݙے حق وچ، دعا کرائے سئیں ایندے حق وچ، ایندی شادی وی جلدی تھی ونڄے۔ ہاں۔ میݙی تے نصیبیں تے تھیسی، چلو ایندے حق وچ دعا کرائے۔ اے وی ساݙا صاحب ہے، پٹکا ٻدھی کھڑے۔ اے روزہ ہے نا سئیں، روزہ ہے نا، ایں واسطے دھپ ہے، گرمی زور ہے اتھاں بلوچستان وچ، گرمی بہت شدید گرمی ہے بلوچستان وچ، بہت زیادہ گرمی ہے۔ کام بھی ہمارا دکھایا کہ کتنا سخت ہمارا کام دکھایا ہے، سخت ترین کام ہے، ہارڈ ورک کام۔ یہ گڑ والا کام ہے، ہم کرتے ہیں۔ ہیں؟ یہ گڑ والا کام ہے، یہ ہم کرتے ہیں۔ گڑ والا کام ہم کرتے ہیں، گڑ والا۔ ہاں۔ کیا کام کرتے ہیں؟ گڑ والا، گڑ والا۔ گڑ والا۔ ہاں، یہ گاڑی جا رہی ہے۔ ہݨ نیکسٹ ویڈیو تے ملدے ہیں، اللہ حافظ کریں میں۔